حضرت اویسے کرنی رضی اللہ تعالی عنہ کتب تواریخ جانا ایک دن نا آپ اپنی بستی وچوں نکلے سمندر دے کنارے تے آ گئے دریا یا سمندر جیڑا بھی سی اودے کنارے تے حضرت خواجہ اویسے کرنی آئے ویکھیا کشتی لگی کنارے تے تو سیدنا اویسے کرنی رضی اللہ تعالی عنہ آپ کشتی دے آ کے ناتے وچ بہ گئے وچ ہور تاجر بھی بیٹھے سن مال وچ لدے آ کشتی دے کشتی سی بڑی وڈی ساری کتب تواریخ چوندا اودے وچ 100 مسافر بیٹھے سن کتنے بھائی بولو صحیح ذرا کتنے مسافر 100 مسافروں دے وچ بیٹھا سیدنا خواجہ اویسے کرنی کشتی وچ بہ گئے تے اللہ والا جتھے بھی ہووے او ویلا نہیں رہندا جتھے بھی ہووے نا اللہ والا او اپنے دھیان لگا رہندا سیدنا خواجہ اویسے کرنی کشتی وچ بہ کے ایک نکر وچ جگہ ملی خواجہ اویسے کرنی نو بہ کے اللہ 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 کر دے پے نے کشتی ہن چلدی جا رہی ہے چلدیاں کشتی چلدیاں جدوں دریا دے سینٹر وچ پہنچی ہے کشتی دا ایک پھٹا ٹٹیا پانی کشتی دے وچ آنا شروع ہو گیا جدوں پانی کشتی دے وچ آیا کشتی لگی ڈبن ایک بندہ ویکھ آندا ہے او بابا کشتی ڈب چلی ہے تینوں ذکر دی پئی ہے کشتی والے سارے ڈب چلے نے خواجہ اویسے کرنی نے جدوں اینا جملہ سنیا ہے جلدی نہ اٹھے نے اپنے موڈے تو اپنا کپڑا لا کے انج دریا دے اتے سٹی ہے چھال مار کے اودے اتے کھلو کے انے لے تو کشتی لے جا اسی انجی ٹر جانے ہاں تو اپنی کشتی لے جا اسی انجی ٹر جانے ہاں اللہ اکبر اللہ اکبر جدو خواجہ ویسے کرنی بہ گئے نا اس اپنے کپڑے دے اتے تو کپڑے دے بہ کے بھی اللہ اللہ شروع آئے آئے میں اس تاجر تو بھی صدقے جاواں جڑا ولی نو پہچان گیا سی تے بول کے ڈاکٹر ساجد صاحب پتہ کی آندا ہے آندا اے تے گل چنگی نہیں نا آپ تے ہن بابا بہ گئے ہیں تے اسی ڈب چلے ہاں ولیاں دی کوئی شان ہے ہن اے طریقہ دے نہ ہویا بابا جی تسی ہن بہ گئے ہو ایتھے تے اے تسی کنارے تے لگ جاؤ تے جناب اسی ایتھے بیٹھے ڈب جائیے ایک غلط چنگی نہیں نا حضرت خواجہ ویسے کرنی نے فرمایا کی چاہتے ہو جناب اسی ڈب چلے ہاں سانوں بھی کڈو فرمایا پھر ایک شرط ہے بابا جی کیڑی فرمایا شرط ہے وے کہ دنیا چھڈنی پینی ہے اے دنیا ترک کرنی پینی او پھسے تھا نا کہ دنیا ترک کرنی ہے اونج ترک ہو چلے ہیں بابا جویں انا سی منن دا تیار ہاں جویں انا سی فرمایا آکھو بھائی اج تو بعد یا اللہ سا دنیا ترک کر دتی او نا کہ جی یا اللہ سا دنیا ترک کیتی فرمایا کر دتی جی کر فرمایا ہن فکر نہ کرو کشتی چوں چھالا مارو بابا تو تے رومال تے بیٹھا تے سی فرمایا ہن رومالاں دی ضرورت نہیں فرمایا رومالاں دی ضرورت نہیں تسی چھالا مارو باہر لو جی جدوں چھالا ماریاں اگے اگے کھا جاؤ ویسے کرنی ویسے صدقے جاواں کیسا سہانا ویلا ہوئے گا اگے اگے کھا جاؤ ویسے کرنی انج کپڑے تے کپڑے دے اُتے انج میں اللہ دا ذکر کردے جا رہے تے پیچھے وہ پورے دا پورا 100 بندہ وہ آپ دے پیچھے پیچھے ٹریا ہوندا کشتی گئی ڈب جدوں کشتی ڈبی نا تھوڑا جا اگے گیا نا کھا جاؤ ویسے کرنی ایک تاجر رون لگ پیا تاجر رو پیا سیدنا خواجہ ویسے کرنی نے فرمایا فرمایا بیلیا کی گل ہے آندا جناب کی پوچھ دیو میں تے مدینے چلا سا ہائے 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 تواڈے چوں کنے کنے مدینے جانا ذرا ہاتھ چکو ہاں ایک واری سبحان اللہ ماشاءاللہ پھر مل کے بولو ذرا سبحان اللہ جدوں خواجہ ویسے کرنی نے لفظ مدینہ سنیا ہے مدینے دا نام سنیا خواجہ اویسے کرنی دیا اکھاں وچ آنسواں دا سیلاب مڑایا فرمایا میرے سونے دے شہر چلنا ہے جی میں مدینے چلیا سا فرمایا دس پھر روندا کیوں ہے کنارے تک تے تو پہنچی چلنا ہے آگا جناب روندا تاں پیا وا اس جڑی کشتی ڈوبی ہے اے دے وچ میرا بڑا مال سی تے میری تمنا اے سی کہ او میں مال مدینے لے جاواں گا تے مدینے دے جا کے غریب وچ کچھ مال ونڈ دیاں گا پر افسوس سارا ڈب گیا ہے کھاتا ہوں
ਬੈਸ ਮੁਸਕਰਾਏ ਹਰਮਾਇਆ ਪੇਲੀਆ ਇਹ ਮਾਲ ਕੱਢ ਦੇਣਾ ਵਾ ਪਰ ਕੁਝ ਪੈਸੇ ਦੇਣੇ ਪੈਣੇ ਨੇ ਆਂਦਾ ਜੀ ਕੀ ਹਰਮਾਇਆ ਵਾਦਾ ਕਰ ਜਿੰਨਾ ਮਾਲ ਨਿਕਲੇਗਾ ਸਾਰਾ ਮਾਲ ਜਾ ਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਗਰੀਬਾਂ ਵਿੱਚ ਫਰੀ ਵੰਡ ਦੇਵੇਗਾ ਆਂਦਾ ਜੀ ਡੁੱਬ ਤੇ ਅੱਗੇ ਹੀ ਗਿਆ ਹੈ ਜੇ ਕੱਢ ਦਿਓ ਮੈਂ ਸਾਰਾ ਮਾਲ ਜਾ ਕੇ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਵੰਡ ਦਿਆਂਗਾ ਇਹ ਗਰੀਬਾਂ ਵਿੱਚ ਫਰੀ ਤਕਸੀਮ ਕਰ ਦਿਆਂਗਾ ਜਦੋਂ ਇਤਨਾ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ ਤਾਜਰ ਵੀ ਬੋਲ ਕੇ ਆਂਦੇ ਬਾਬਾ ਜੀ ਸਾਡਾ ਵੀ ਕੱਢ ਦਿਓ ਅਸੀਂ ਵੀ ਫਰੀ ਜਾ ਕੇ ਵੰਡਾਂਗੇ ਜਦੋਂ ਇਤਨਾ ਜੁਮਲਾ ਖਾਜਾ ਵੈ ਸੁਣਿਆ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਠੀਕ ਹੈ ਜੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਦੇ ਸ਼ਹਿਰ ਜਾ ਕੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰੋਗੇ ਹੱਥ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਡੁੱਬੀ ਹੋਈ ਕਸ਼ਤੀ ਜਦੋਂ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆਈ ਹੈ ਜਾਂ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆਈ ਹੈ ਇਹ ਵੇਖ ਕੇ ਸਾਰੇ ਆਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਨਾਮ ਉਹ ਵੈਸੇ ਕਰਨੀ ਹੈ ਮੇਰਾ ਨਾਮ ਉਹ ਵੈਸੀ ਕਰਨੀ ਹੈ ਜਦੋਂ ਇਤਨਾ ਜੁਮਲਾ ਉਹਨਾਂ ਸੁਣਿਆ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਨਾਮ ਉਹ ਵੈਸੇ ਕਰਨੀ ਹੈ ਜਦੋਂ ਆਪ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਤੇ ਹੱਸ ਕੇ ਕੀ ਆਖਣ ਲੱਗਿਆ ਨਰੇ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਰੋਤੇ ਹਸਾਨ ਵਾਲਾ ਹੈ ਬੋਲ ਕੇ ਜਰਾ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਗੋਰੀ ਆਖੋ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ ਤੇਰਾ ਸੀਨੇ ਦਾ ਚਿੱਲ ਲਾ ਕੇ ਸੁਣੀਓ ਮੁਹੱਬਤ ਦੀ ਅਕੀਦਤ ਨਾਲ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਰੋਤੇ ਹਸਨ ਵਾਲਾ ਹੈ ਉਵੈਸ ਹਮਾਰਾ ਲੋਗੋ ਕੋ ਜੰਨਤ ਲੈ ਜਾਣ ਵਾਲਾ ਹੈ ਉਵੈਸ ਹਮਾਰਾ ਇਹ ਲੋਗੋ ਕੋ ਜੰਨਤ ਲੈ ਜਾਣ ਵਾਲਾ ਹੈ ਉਵੈਸ ਹਮਾਰਾ ਲੋਗੋ ਕੋ ਜੰਨਤ ਲੈ ਜਾਣ ਅੱਗੇ ਸੁਣਨਾ ਸ਼ੇਰ ਉਵੈਸ ਨੇ ਜਬ ਕਸ਼ਤੀ ਕੋ ਨਿਕਾਲਾ ਉਵੈਸ ਨੇ ਜਬ ਕਸ਼ਤੀ ਕੋ ਨਿਕਾਲਾ ਕਹਿਣੇ ਲੱਗੇ ਤਾਜਰ ਸਾਰੇ ਉਵੈਸ ਨੇ ਜਬ ਕਸ਼ਤੀ ਕੋ ਨਿਕਾਲਾ ਕਹਿਣੇ ਲਗੇ ਤਾਜਰ ਸਾਰੇ ਤੈਯਬ ਇਸਕੇ ਜਾਏ ਵਾਰੀ ਇਹ ਡੂਬੇ ਤਰਹਨ ਵਾਲਾ ਹੈ ਤੈਯਬ ਇਸਕੇ ਜਾਏ ਵਾਰੀ ਡੂਬੇ ਤਰਹਨ ਵਾਲਾ ਹੈ ਮਿਲ ਕੇ ਬੋਲ ਕੇ ਜਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਆਖੋ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਰੋਤੇ ਹਸਨ ਬੋਲੋ ਬੋਲੋ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤੇਰਾ ਮਜ਼ਾ ਆ ਜਾ ਮਿਲ ਕੇ ਸੀਨੇ ਦਾ ਚਿੱਲ ਲਾ ਕੇ ਸੁਣੀਓ ਬੋਲੋ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਤੇਰਾ ਆਖੋ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਰੋਤੇ ਹਸਨ ਵਾਲਾ ਹੈ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਰੋਤੇ ਹਸਨ ਵਾਲਾ ਹੈ ਉਵੈਸ ਹਮਾਰਾ ਲੋਗੋ ਕੋ ਜੰਨਤ ਲੈ ਜਾਣ ਵਾਲਾ ਹੈ ਔਰ ਆਏ ਫਰਿਸ਼ਤੇ ਕਬਰ ਮੇ ਮੇਰੀ ਆਤੇ ਹੀ ਯੇ ਕਹਿਣੇ ਲਗੇ ਯੇ ਤੋ ਹਮਾਰੇ ਉਵੈਸ ਕੇ ਦਰ ਪਰ ਆਨੇ ਜਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਯੇ ਤੋ ਹਮਾਰੇ ਉਵੈਸ ਕੇ ਦਰ ਪਰ ਆਨੇ ਜਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਬਿਗੜੀ ਬਣਾਣੇ ਵਾਲਾ ਹੈ ਰੋਤੇ ਹਸਨ
اللہ اکبر کبیرہ حضرت سیدنا خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وہ ڈبیا بیڑا جڑا سی نا ان سارے پھر تار دیتا کنارے آپ نے فرمایا لو بھائی مال بھی تہاڈا سارا بچ گیا تو تسی بھی سارے بچ گئے ہو اے ہن تساں وعدہ کیتا اے مال سارا جا کے ونڈنا جے میرے آقا دے شہر دے اندر